السلام عليكم ورحمة الله وبركاته. أخواتي أصدقائي مشاهدي قناة الحسن تقنية، هذا أخوكم الحسن أحييكم بتحية الإسلام. أتمنى أن تكونوا جميعكم بخير وعلى خير. شكرا على تتبعكم لقناتكم قناة الحسن تقنية، شكرا على تشجيعاتكم، شكرا على تعليقاتكم الطيبة. دائما في سلسلة الماك شفنا في الحصة الفارطة كيفاش أننا تيليشارجينا ليماج اللي من خلالها قمنا بتثبيت أي انستالاسيون ديال الأصوات انفوفوكس ايفوكس، قمنا بتثبيت الصوت الفرنسي مانو. بنفس الطريقة ممكن نثبتوا أي صوت سواء عربي، فرنسي، إنجليزي، صيني، بأي لغة. في هذه الحصة غادي نشوفوا كيفاش أننا نعاودوا نرجعوا للسيت اللي من خلاله تيليشارجينا ليماج باش نقوموا الآن معرفة كيفاش ممكن أننا نقتنيو هاد الأصوات أو نشتريوها من لو سيت أو الموقع المخصص لهذا الغرض. قبل ما نمشيو، صديقاتي أصدقائي مشاهدي قناة الحسن تقنية، مرة أخرى شكرا لكل من هو مشترك في هذه القناة، وشكرا لكل من لم يشترك بعد، مع طلب من كل من لم يشترك في هذه القناة باش يضغط ضغطة على زر الاشتراك ثم زر الإعجاب مع تفعيل الجرس. شكرا جزيلا. على بركة الله نمشي الآن جميعا إلى سفاري. الصوت اللي تسمعوا الآن هو الصوت مانو اللي قمنا بالانستالاسيون في الحصة الفارطة. الآن نمشيو نديرو كوموند طابح باش نمشيو للفايندر. Finder, application, fenêtre, présentation par liste, tableau, QuickTime Player application. الآن غادي نمشيو نطلبو من سيري يفتح لينا سفاري. Siri. C'est moi. Siri, fenêtre. En quoi puis-je vous aider? Ouvre Safari. Safari, favori, fenêtre, adresse et recherche, modifier le texte, possède. لاحظتوا بأن سيري فتح لنا سفاري. نمشيو لاباغ ادغيس بكوموند ال. Ouvrir une adresse. ثم نكتبوا جوجل. G 3w.google.com /oblique www. Non sélectionné, insertion au début du texte. Fermeture du menu. https://rec. Combo box, recherche. لاحظتوا Rechercher. أنني كتبت فقط جوجل وسفاري تكلفات بالبقية، أي كتبات لي 3 دبليو في الأول مع لي بوان، ثم كتبات .com في الأخير. إذا الآن حنا في حقل النص أو في حقل البحث غنكتبو مباشرة تيليشارجي انفوفوكس ايفوكس، ومباشرة إن شاء الله الرحمن الرحيم غادي نمشيو بلي زونطيت باش نشوفوا النتائج، ثم ندخلوا الموقع جميعا. TELECHARGER mal orthographié. Télécharger. تلاحظوا يقول لكم مال اورثوغرافي واخا تكون مكتوبه مزيان. هاد الاشكاليه كاينه لانه بعض الكلمات يعتبرها انها خاطئه، ولكن نتوما ما تكترتوش لهاد المساله لان جوجل دائما تيصحح لكم المعلومه. اذا كتبنا تيشارجي INFOSIVOS mal orthographié. Télécharger Infosivo. Recherche Google. Contenu web. عفوا بغيت نكتب اكس وكتبت اس، ولكن ماشي اشكال. غنمشيو بلي زونطيت. انتما لاحظوا واخا كتبتها غلطه 90% chargé. 90% غادي يبحث عليها chargé. ويرد لينا مباشره. 90%. غنمشيو لي زونطيت. Emplacement des fenêtres. Mots. Caractères. Navigation. Repères. Point web. Contrôle de formulaire. En tête. كنت نبحث على لي زونطيت بالضغط على السهم الاعلى مع السهم الايسر. اذا انزل بفلاش با حتى نوصل للريزولتا. Niveau d'entête 1. Lien d'accessibilité. Niveau d'entête 1. Mode de recherche. Niveau d'entête 3. 2 éléments. Niveau d'entête 1. Résultat de recherche. Niveau d'entête 2. Résultat web. Information Sichareil. Infosigun. Information Sichareil. Bibliographie courante partie B. Bibliographie courante partie. Download Risiken information sun. Un titre LED. Sarisa. اذا ارجعوا للشون دو ريشيرش لان هذيك انفوفوكس كتبت لها انفوفوس كتبت باس فقط لان ضغطت على الزر بخطا. نرجعوا للبدايه. Niveau d'entête 1. ثم على الحقل ديال الريشيرش. Lien. Emplacement des fenêtres. Mots. Caractères. Navigation. Repères. Point web. Contrôle de formulaire. En tête. Contrôle de formulaire. Outils. Condense. Dernier élément de formulaire. Recherche Google. Effacer. Bouton. Recherche Google. Bouton. Vous êtes actuel. Effacer. Bouton. Vous êtes rec. Combo box. إذا هنا غنكتبوا تيليشارجي انفوفوكس ايفوكس. TELECHARGER mal orthographié. Télécharger. INFOS info. IVOX IVOX
Mal orthographié. Ivoxivox. Télécharger info Ivoxivox. يعني Recherche Google. الآن Contenu web. غادي نمشيو بلي زونطري 90% chargé. 90% chargé. Niveau d'entête 1. En tête. Premier en tête. Niveau d'entête 1. Niveau d'entête 3. 4 éléments. Niveau d'entête 1. Résultat de recherche. Niveau d'entête 2. Résultat web. Infovox iVox. Assistivoire www.assistivoire.com plus grand que. Produit plus grand que Infovox iVox. Visiter. Lien. لاحظتوا اننا الان مباشره في الموقع المخصص لهذا الغرض نضغطوا عليه فيو اسباس. Appuyez. Visiter. Lien. Infovox iVox. Assistivoire www.assistivoire.com plus grand que. Produit plus grand que Infovox iVox. Infovox iVox. الان حنا دخلنا للموقع ديال اسيستيفواز، غادي نمشيو مباشره بلي ليان باش نوصلوا للمكان المخصص لشراء الاصوات. Bannière. Vous lien. Lien introuvable. Logo du site. Lien. Passer au contenu principal. Appuyez sur Entrée. Lien. كيفاش تمشي بلي ليان؟ اختاري الليان، الضغط على السهم الاعلى مع السهم الايسر، ثم تنزل بالسهم الاسفل. Accueil. Lien. Produit. Lien. De véritables voix d'enfants. Lien. هنا Vous êtes actuellement sur lien. اصوات بعض الاطفال نقدروا اننا نسمعوهم فقط للاستئناس. Écoutez Valentin FR. Arrêté. Lien. هذا فالنتا، نضغطوا على فيو اسباس الا انه غادي يتاخر بعض الثواني فقط باش يتيشارجا الصوت وتسمعوه. Appuyez lien. Écoutez Valentin FR. Arrêté. حنا ضغطنا عليه، هانتوما تسمعوا الصوت ديالو. Bonjour, je m'appelle Valentin, je suis une voix d'enfant d'acapella. Tada, je peux dire tous vos textes, mais également faire des bruits d'animaux. Meuh. À plus tard, Balthazar. سمعتوا؟ نزيدو نهبطوا بليليا. Écoutez Elise FR. Arrêté. هذه إليس، ممكن أنا نسمعوها حتى حنا فيو اسباس. Appuyez lien. Écoutez Elise FR. Arrêté. نفس الثواني تاخذ باش تيشارجا ثم نسمعوا الصوت ديالها. Bonjour, je m'appelle Élise, je suis une voix d'enfant d'acapella. Tada! Je peux dire tous vos textes, mais également faire des bruits d'animaux. Meuh. À plus tard, Balthazar. إذا الآن بعد ما سمعنا إليس وفالنتا نهبطوا باش ناخدو أو باش نشريو الأصوات اللي حنا جينا من أجل هاد الغرض. نزلو بالسهم الأسفل. Découvrez toutes les voix. Lien. Acheter des crédits de voix. Visiter. Lien. لاحظتوا؟ Vous êtes actuellement sur lien. Pour cliquer ce lien, appuyez sur CTRL. Option. Acheter des crédits de voix. إذا نضغطوا عليه فيو اسباس. Contenu web. Vous êtes actuellement dans du contenu web. Pour entrer dans cette zone, Assistivoire Store, contenu web. Lien. Splash. Vous êtes actuellement sur lien, dans du contenu web. Pour cliquer ce lien, appuyez sur contenu. الآن بعد ما تفتحت لينا صفحة غنمشيو للبداية بالضغط على إفيان مع فيو ثم فلاش غوش. Lien. ثم نبطو مباشرة أو نمشيو وننتقلو. Assistivoire Store. Vous êtes actuellement sur lien. Morocco. هنا Vous êtes actuellement sur لاحظتوا أنني بعد ما مشيت بفيو فلاش ضغوات عطاني lien, dans du contenu البلد web. اللي أنا متواجد فيه، لأنني مأكتيفي الجي بي إس يعني اختار لي المغرب. Niveau d'entête 2. Infovox iVox Voice Crédit. هنا الأصوات. Niveau d'entête 3. Mode 152.89. هنا اختار، هنا تيقول لك الثمن. سمعوا؟ Niveau d'entête 2. Infovox iVox Voice Crédit. سمعوا الثمن؟ Vous êtes actuellement sur niveau d'entête. سمعوا الثمن؟ Niveau d'entête 3. Mode 152.89. Vous êtes actuellement sur niveau d'entête 3. يعني 52.89. Niveau d'entête 3. Mode 152.89. Niveau d'entête 3. Lien. Volume pricing available. Vous êtes quantity. Vous êtes هنا تنختاروا لا كونتيتي يعني العدد. سمعوا؟ 1. Contenu sélectionné. Quantity. Modifier le texte. هنا كاين ممكن انكم ديروا مثلا تختاروا جوج ديال يعني ديال لي كريدي، ممكن تشريو بها اي صوت، يعني تختاروا بها جوج، ماشي ضروري الصوت اللي اختارته في الاول، فقط تشريو لي كريدي وبهاد الكريدي هذا تشريو به الصوت اللي عجبكم. اذا نزيدو فيو مع فلاش droite او نمشيو. VoiceOver licence et Crédit per Voice per Computer. The Infovox iVox VoiceOver for personal use. For professionnel or commercial use. Please contact support@assistivoire.com. غنحاول نقص من الدي بي باش تتبعوا، لان شفتوا بانه سريع شي شويه. Volume 100%. Tonalité 55%. Débit 60%. 55%. 50%. 45%. هكا ممكن انكم تتبعوا. Voix Manon Infovox iVox HQ. Français. سمعتوا الصوت هو ديال مانو. VoiceOver licence et Crédit per Voice per Computer. The Infovox iVox VoiceOver for personal use. For professionnel or commercial use. Please contact support@assistivoire. اذا نمشيو دائما بالسهم الايمن. Lien. And to order. هنا Vous êtes entrer your order يعني
ادخل الامر ديالك نزيدو بالسهم الايمن Lien. Add to order. Lien. Add to order. Appuyez lien. Add to order. بعد ما بركنا عليه بفيو اسباس انتظروا Assistiveware Store. Contenu web. 35% chargé. Vous êtes actuellement dans du contenu web. Pour entrer dans cette zone web, appuyez sur CTRL, Option, main. صراحه تيولي Lien. الصوت شي شويه يعني حيت Splash. تثقل بالنسبه للاشخاص اللي تيكون مولفين غابيليتي في الصوت، تيولي الصوت بطيء، تيولي شي شويه ممل او متعب، ولكن ماشي اشكال، احنا نصبروا جميعا باش كلشي يسمح ويستافد. Lien. اذا دائما Splash. نمشيو Assistiveware Store. Lien. Morocco. اختارينا Vous- دائما المغرب. Niveau d'entête 2. Your order. ها هو تيقولك بان يور اوردر يعني الطلبيه ديالك هي Infovox iVox Voice Credit. هنا. سمعوا Mode 152.89. اذا نزيدو Lien. Volume pricing available. Lien. Remove. هنا غوموف الا بغيتو تراجعوا وتمحيو. Lien. Update quantity. هنا الا بغيتو تغيروا كذلك الكونتيتي او ديروا لها الميزاجور ديالها، يعني حنا اختارينا واحد ممكن اننا نعاودو نرجعوا جوج. 1. Contenu sélectionné. Modifier le texte. هانتوما لاحظتوا ممكن اننا نديرو جوج. Subtotal. هنا تيعطيك توتال Mode 152.89. 152. ممكن الا رجعنا مثلا 2. Subtotal. 1. Contenu sélectionné. Modifier le texte. هنا مثلا غادي نرجع Vous êtes actuellement sur champ de texte. لاحظوا هنا غادي نرجع الصوت، غادي نرجع جوج. Sélection remplacée. 2. رجعنا جوج. Vous êtes actuel. شوفوا الثمن شحال يرجع. Subtotal. Mode 152.89. Vous êtes actuellement sur Subtotal. 2. Lien. 2. Subtotal. Mode 152.89. اذا نزيدو Lien. Continue shopping. هنا يعني الاستمراريه في الشراء، ثم نزيدو بالفليش دغوات دائما. Lien. Order now. هنا اطلب الان نزيدو Lien. Order now. نضغطوا على هذا او اطلب الان بالضغط على فيو اسباس. Appuyez lien. Order now. Assistiveware Store. Contenu web. 35% chargé. Vous êtes actuellement dans du contenu web. Pour entrer dans cette zone. الان Lien. اي تفتحت الصفحه Splash. المخصصه لهذا الغرض. غادي نرجعوا للبدايه دائما فيو مع افيان وفليش غوش، Lien. ثم نمشيو مستمرين فليش دغوات. Assistiveware Store. Niveau d'entête 2. Niveau d'entête 3. Contact information. First and last name étoile. هنا خصنا نفهموا واحد المساله، اي مكان لقينا فيه هذيك الاطوال اجباريه باش تملى. مع واحد الاضافه ضروري من تكتبوا الايميل ديالكم صحيح، لان الكريدي او الصوت اللي تشتريه تيصيفطوا الكود ديالو في الايميل اللي تدخلوا. اذا الان نديروا الاسم مثلا. Niveau d'entête first and last name étoile. First and last name étoile. Modifier le texte. هنا نكتب مثلا الاسم Pour ouvrir le menu de remplissage automatique, appuyez. نكتب مثلا الاسم ديالي. غادي ندير Hassane Hassan Ayyouni. ثم نستمر في العمليه بالضغط على فيو فليش دغوات. Compagnie. Compagnie. Modifier le texte. هنا كومباني ما عطيكش، ماشي مهمه انك تعمرها اذا ما كاينش الاطوال. نزيدو Phone étoile. هنا ديريك فون وعطيك اطوال، سافي دير خصك تدخل الرقم يعني ضروري. Phone étoile. Modifier le texte avec le menu de remplissage automatique. Pour ouvrir le menu de remplissage. هنا غادي دير زائد 212 او 00 212 Trait de soulignement. اللي بغيتو. Trait de soulignement. 0 0 0 0 2 1 2 0 0 2 1 2 7 0 1 0 2 0 0 2 1 2 7 1 2 7 0 0 2 1 2 7 1 2 7 1 0 0 2 1 2 0 0 2 1 2 7 1 2 7 1 2 9 0 0 2 1 2 2 0 0 2 1 2 7 1 2 9. لازم كتبوا لنا الرقم ديالنا 6 0 9 0 0. غادي نزيدو نكملوا العمليه. Email adresse étoile. هنا الايميل ادريس، اذا ضروري تدخلوا الايميل صحيح. Email adresse étoile. نديرو كما تعرفوا الايميل معروف هو ALHASSANE. Mal orthographié. 1. Mal orthographié. Alassane.
6. Mal orthographié. À la arrobase. gmail. gmail.com. الان كتبنا الايميل ونزيدو Double check taille en traduire email adresse correctly. Oui, oui, sans ordre information tout oui. Vous êtes actuellement sur élément texte. لاحظتوا نفس المساله اللي قلت لكم قالوا بان ضروري تدخل الايميل ديالك صحيح. اذا الهدف هو ان الكود اللي يجيكم ديال هاد الاصوات تيجي في الايميل. اذا نمشيو دائما باستعمال الايميل مع فيو. Niveau d'entête 3. Mailing adresse. Vous êtes actuellement country étoile. هنا الكونتري وزايدين اطوال سافو ضروري تكون موروكو ولا البلاد اللي نتوما فيه. Morocco. Country étoile. ديما مختارين هما موروكو. اذا نزيدو فيو فليش دوات. Adresse étoile. هنا l'adresse حتى يدخلوها. Adresse étoile. Modifier le texte avec ندخلو l'adresse ديالنا مثلا 1 1 11. R E 11 rue. E U E 11 rue. A L K H A W A R I Z M I. Mal orthographié. نزيدو Modifier le texte. Vierge. Mal orthographié. Al-Kawarizmi. Modifier le texte. Vous êtes City étoile. هنا Vous êtes actuel. المدينة. City étoile. Modifier le texte avec le menu de remplissage auto. غنكتبو مكناس بطبيعة الحال. M E K Mec N. Mal orthographe. E accent aigu. Mal S. Mal orthographe. Stat étoile. Vous êtes actuellement sur élément texte. Modifier le texte avec le menu de remplissage automatique. M E K N E S. Zip code étoile. هنا الكود زيب أو الكود بوستال. Zip code étoile. Modifier le texte avec le menu de remplissage automatique. 5 5 0 0 0 0 5. Niveau d'entête 2. Paiement méthode. هنا لا ميثود دو بيمون يعني كنا غادي نختاروا الطريقة ديال الأداء. Sélectionner bouton radio 1 sur 5. هنا لو بوطون راديو غنكوشيو لا ميثود دو بيمون اللي حنا بغينا. Crédit card. كاين الكريدي كارد. Bouton radio 2 sur 5. كاين البوطون راديو الثانية. PayPal account. كاين البيبال اكونت مثلا غنختار البيبال. Bouton radio 2 sur 5. Appuyez. Sélectionner bouton radio 2 sur 5. إذا اختاريت البيبال غادي نمشيو مباشرة. PayPal account. Bouton radio 3 sur 5. Pay with Amazon. Bouton radio Virtrans. Bouton radio Purchase order. Lien. Windows Industrie Standard Encryption. Type Purchase and Product. Lien. Fast Spring. نزيدو دائما حتى نلقاو كونتيني. Attesté browser les liens. http://lien. http://www.assistiveware.com/ Attesté browser l'effort. Lien. Fast Spring. Type Purchase and Product Fulfillment R-True. Windows Industrie Standard Encryption to protect the confidentiality of your personal information. Lien. Next. كاين نيكست نضغطو عليها بإسباس مع فيو. Appuyez lien. Next. ثم نزيدو مباشرة. Contenu web. Contenu web. Vertical diviseur. Contenu web. Vous êtes actuellement dans du contenu web. Pour entrer dans cette zone web, appuyez sur CTRL, Option, Mage, flèche vers le bas. 59% chargé. كاين واحد بطء في لو ديبي. 90% chargé. 90% chargé. لاحظتوا تفتح لينا مباشرة البايبال. PayPal logo, image. لاحظتوا إذا حيت حنا اختارينا البايبال تفتح لينا السيت أو الموقع ديال بايبال. ندوزو مباشرة. Niveau d'entête 1. PayPal. PayPal. Vous êtes actuellement sur élément texte. Vous êtes actuellement sur élément texte. alassane6@gmail.com. Contenu sélectionné, obligatoire. Modifier le texte avec le mode. هنا اعطاني بانني ندخل البايبال ديال الحسن 16. كان ديجا عندي هاد البايبال ولكن بدلته واحد اخر. غنحاول انني ندخلو الجديد اللي عندي. تنتفكر وي. Sélection remplacée. A. Mal orthographié. Là. Pour ouvrir le menu de remplissage A L الا بقيت عاقل عليه شحال هادي ما خدمتو. H A S S A N E L A. Mal orthographié. Y O U N I. ربما هو Mal orthographié. Hassan Layoni. مكان العيوني حسن تونيا ماشي حسن العيوني. I H
نعاودو لأن مدة كبيرة ما استعملت بايبال. L A A Y O U N I H A S S A N E 8 mal orthographié. La Youniassa 8 mal orthographié. Arrobase G-M-A-I-L gmail.com ثم Gmail. نمشيو للمود باس. Vous êtes actuellement obligatoire. Modifier le texte La Youniassa@gmail.com Obligatoire. Modifier le texte sécurisé avec le menu de remplissage automatique. Lien. Arabe. Obligatoire. Modifier le texte sécurisé avec le menu de remplissage automatique. غنكتب المود باس Pour الآن. ouvrir le menu de remplissage. ثم نضغطو على Bouton. 8 caractères. Obligatoire. Modifier le texte. علاش نتوما تسمعوا ديك طن لاننا ما مخدمينش العربيه. غنحاول نشوف الا بغات تخدم انفوفوكس ديال لان خصها بعض الاعدادات دقيقه. Voix. Manon Infovox Live. ليلى ليلى ألعب Daniel. Alex Sélectionnez automatiquement en fonction de la langue. En cours de fermeture. Voix menu. ربما الان تخدم العربيه. أدخل كلمة المرور ها هو الان بدات يهضر العربيه. ليونايسن 8 علامة @gmail.com أدخل كلمة المرور كما قلت لكم ليلى ديال انفوفوكس ايفوكس بعد ما اشتريناها غندخلوا فقط بعض الاعدادات عليها باش تولي تهضر بطريقه يعني صحيحه بلا ما نبقى دخلنا داك الصوت ديال او اللهجه ديال الانجليزيه. 8 كارك إظهار كلمة المرور عرض إظهار كلمة المرور إخفاء Lien. هل نسيت كلمة أبقني مسجل الدخول المزيد من السرعة عند الدفع Non coché. Casse à cocher. هنا الا بغيتو تخليو البيبال ديالكم دائما انا مابقيتش نستعملو مده طويله اذا ما كاينلاش. أبقني مسجل الدخول Condenser. Lien. لن تحتاج إلى إدخال يمكنك حرصا على حمايتك سوف نطلب منك أحيانا تسجيل الدخول كلما قمت بتحديث معلوماتك الشخصية أو المالية تسجيل الدخول Bouton. Entrée alerte. Dialogue. Jamais pour ce site web. Bouton. Voulez-vous enregistrer ce mot de passe dans votre trousseau iCloud pour le pré-remplir sur tous vos appareils? هذه من الميزه ديال ابل ممكن ان هاد المود باس تخليوه عندكم فوق ما احتاجيتوه الماك ديالكم مباشره تينقلو. Décidez plus tard. Enregistrer le mot de passe. Par défaut. Bouton. Chaque principal. انا اختاريت يبقى لاني غالبا تنسى هذا الكونت حيت شحال هادي ما دخلت له. الان ربما البيبال تفتح. سلة التسوق 9 السداد بواسطة باي لاحظتوا اننا دخلت الموقع ديالي ديال البيبال وتلاحظوا ان شحال هادي ما خدمت به. هذه فرصه باش تشوفوا جميعا. سلة التسوق $29.98 عرض Menu le niveau d'entête 1. راجع مدفوعاتك Niveau d'entête 2. شحنة إلى حسن ليوني لاحظتوا هنا قال لي بانني يعني هاد الشحنه غتجي لعند حسن يعني 11 رو الكويريزمي 50,000 MEKNES المغرب Menu local. Bouton. اجعل هذا عنوان المفضل للشحن Non coché. يعني هنا تعطيك فقط هاد المعلومات هادو باش تخليو لقاش ديجا كنت ديجا هاد لادغيس خليتها وهذا انا غيرت لادغيس غيرت مجموعه الاشخاص. اجعل هذا عنوان المفضل Niveau d'entête 2. دفع بواسطة فيزا Vous êtes actuellement. تختار باش تخلص واش بالفيزا. Niveau d'entête 2. دفع بواسطة فيزا Vous êtes actuellement sur élément texte. X ناقص 1531 Vous êtes actuellement. هنا تعطيك الرقم ديال الفيزا بطبيعه الحال راه ما كاملش كامل غتعطيك واحد الاكس واحد هذا. تعيينك طريقة دفع مفضلة Non coché. هنا تختار بان تكون عندك يعني الطريقه المفضله لا كوشيتيها. تعيينك طريقة دفع مفضلة تعريف بايبل وهنا تعريفه ديال بايبال. عرض خيارات التحويل سنحميك من تغيير أسعار الصرف وأسعار الشراء حافظ الآن على تثبيت سعر الصرف وسعر الشراء لمدة 72 ساعة. Vous êtes actuellement sur élément texte. هادو شي بعض الامتيازات ولا تعطيهم دابا البيبال لان شاف بزاف الناس مابقاوش يستعملوا به. لماذا لمدة 72 ساعة؟ Menu local. Bouton. متابعة ستتمكن من مراجعة هذه المدفوعات قبل إتمامها لدى فاست سبرين. عند عودتك إلى فاست سبرين سنسمح مؤقتا بمبلغ 1.00 مد على بطاقتك للمساعدة في ضمان نجاح مدفوعاتك.
عادة ما يلغى الخصم المؤقت من بطاقتك في غضون يوم عمل واحد. ستظهر هذه المعاملة في كشف حسابك على النحو التالي: إذا أضيفت الأموال إلى رصيدك على بايبل قبل أن تكتمل هذه المعاملة، فقد يستخدم الرصيد الإضافي لإتمام مدفوعاتك. لماذا تتم معالجة مدفوعات متأخر Arabic Question Niveau d'entêtant. نحمي معلوماتك. Fin 2. Principal. Information de contenu. إلغاء وعودة إلى فاست سبرين. الان انا فضلت انكم تسمعوا هذا الشيء لان بزاف الاشخاص ما تعاملوش بالباي بال وما عرفوش الطريقه. داكشي علاش انا فضلت انكم تشوفوا هذا الشيء كامل. هنا كاين الالغاء والعوده Lien. الاتفاقيات القانونية. وفقط هنا بغيتي تكمل. Lien. اتفاقية المستخدم. Lien. الخصوصية. Lien. التعليقات. حقوق النشر. بايبل هي الطريقة الأسرع. Fin 2. Information de contenu. اذا هذه الطريقه الا ضغطنا على اننا غادي نشريو بطبيعه الحال يقتطعوا لينا من البطاقه، وانا ديجا شاري هاد الاصوات عندي جوج ديال الكريدي. اذا ما نشريش الصوت غادي ندير الالغاء ونرجع، وبهذا نكون باننا انهينا الحصه ديال اليوم. ما تنساوش ضغطكم على زر الاشتراك وزر الاعجاب وتفعيل الجرس صديقاتي اصدقائي لكل من لم يشارك بعد. هذا فقط دعما لقناتكم قناة الحسن تقنية. شكرا مرة أخرى وإلى اللقاء. دمتم في رعاية الله. Bat.